شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان جي چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪمينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا شڪريه. لوچان ٿي لاحد ۾ هادي لهان نه حد. سپيريان جي سونهن جو نه ڪو قد نه مد. هت سکڻ بي عدد، هت پرين پروا ناهه ڪو. آئون سين ان پار، ڪڏهن تان ڪونه پيو. ان الله وتر، يحب الوسر. نئين ٻيائي ٻار، هيڪڙائي هٽ هار، هنجهن جي هئڻ جون. اگهمي آيون اتران ڪري اور، جي پرين هوڙا ڏور، سي مون کي مينهن ميڙيا. ٻن پيائي سپرين پاڻا مون کي پل، آئون اوريان جهل، توکي رسي تو ڌڻي. هو پڻ ڪونهي هن ري، هي نه هنان ڌار. الانسان سري و انا سر، پڙوڙج پچار. ڪندا ويا تنوار، عالم عارف اهڙي. جان جان پسين پاڻ کي، تان تان ناهي نماز. سڀ وڃائي ساز، تهان پوء تڪبير چئو. جان جان پسين پاڻ کي تان تان ناهي سجود، وڃائي وجود تهان پوء تڪبير چئو. نابودي نيئي عبد کي اعليٰ ڪيو، مورت ۽ مخفي ٿيا صورت پڻ سيئي، ڪبي اتي ڪيهي ڳالهه پريان جي ڳجهه جي. جن وڃايو وجود کي سي فاني ٿيا في الله ۾، نه تن قيام نه قعود ۾ نه ڪو ڪن سجود، جيلان ٿيا نابود تيلان گڏيا بود کي. آئي منڌ ملهار آئون کنڀا ڪنديس ڪپڙا. وسڻ جا ويس ڪيا اڄ منهنجي يار. لار لائيندي وڇڙا ڀنڙس ڀنڀا وار. پکي آئون پرين تون لهه منهنجي سيد سار. موٽي مانڊاڻ جي جڙي ڪيائين جوڙ. وڄون وسڻ آيون ٻه ٻه ٻڌايون ٻوڙ. انهن جا عالم ۾ لکين ٿيا کوڙ. سارنگ لاتي سوڙ، ساندا سهائو ٿيو. حڪم ٿيو بادل کي ته سارنگ ساٺ ڪجن. وڄون وسڻ آيون، ٽهه ٽهه مينهن ٽمن. جن مهانگو لهي ميڙيو، سي ٿا هٿ هڻن. پنهنجن منجهان 15 ٿيا، ائين ٿا ورق ورن. ڏڪاريا ڏيهه منا، شال موذي سڀ مرن. وري وڏي وس جون، ڪيون ڳالهيون ڳمارن. سيد چوي سڀن، آهه تون تنهنجي آسري.